دلگوش، تران مراگش ءِ مہمانانی ہیال ءُ ہبر آیانی وتی جندئیگ انت، گدان ٹی وی ءِ تپاک کنگ المی نہ انت۔ گدان ٹی وی وتی چاروک ءُ گوشداروکانی ہاترا یک وسیلہ یے کہ درشان ءِ آزاتی ءِ سرا یکین داریت ءُ وتی لس مہلوک ءِ آسراتی ءَ پہ نبشتہ کار ءُ کواس، سیاسی ءُ مذہبی سروکاناں ہمایانی جند ءِ زبان ءَ ہبر کنگ ءِ موقع ءُ آسراتی دنت۔ دروت ءُ درہبات پہ بلوچ راج ءِ شرفمنداں۔ مئے واہگ ہمیش کہ ہر جاگہ ءُ ہر کجا شما شات ءُ گل بات ات۔ مڑداریں واجہاں، مروچی ما تران کناں وتی تران مراگش ءِ تہا بلوچ ءِ راجدپتر ءِ سرا۔ اے راستیں ہبرے کہ ایجوکیشن بزاں علم اور زانگ ہمیش انت کہ ہر قوم، ہر راج، ہر انسان بایدیں پیسرا وتی جندا بزاں۔ بلے ما بلوچ ءِ بدقسمتی گوشے کہ بدنصیبی گوشے یا نزوری گوشے کہ انچیں جاگہاں بوتا کہ بلوچ ءَ را تنیگسی تک یک دراجیں مدتے تک، یک لانگ پیریڈے تک، لانگ ٹائمے تک، یک دراجیں مدتے تک چوشیں اسٹیٹے، ریاستے نہ بوتا کہ وترا شوہاز بکنت ءُ در بگیجی، وتی آئیڈینٹیٹی ءَ دنیا ءِ دیما بیاری۔ پمیشکا بلوچ نبشتہ کار ءُ بلوچ ہسٹورین ءُ بلوچ راجدپتر نویساں وتی کساس ءَ بازیں جاگہے چن ءُ لانچ کرتہ اور بازیں مانگیشتگیں چیز گیشینتگ ءُ راج ءِ دیما آرتگاں۔ بلوچ ءِ جند کئے ایں؟ بلوچ چنچو ٹکانی تہا بہر ایں؟ بلوچانی ٹک ءُ قبائل کدی جوڑ بوتگاں؟ بلوچانی تہا چنچو زبان گوشگ بی؟ براہوئی کئے ایں اور براہوئی اور بلوچانی گوں کرداں سیادی چی ایں؟ اور بلوچ کدی سیاسی، بلوچ ءَ اولی سراں دنیا ءِ تہا بلوچ ءَ اولی وتی سیاسی آئیڈینٹیٹی کدی جوڑ کو؟ ہمے سرحالانی سرا مروچی ما دعوت داتگ۔ مروچی مئے تران مراگش ءِ مہمان ایں مئے واجہ ڈاکٹر بدل خان صاحب کہ آ مروچی مئے تران مراگش ءَ گدان ٹی وی ءَ گوں شما ہوار انت ءُ ہمے پیمیں جستانی پسو ءَ داں۔ منتوار واجہ ڈاکٹر صاحب شما کہ شما وہد دات ءُ مارا شرف بخشت ءُ مئے اشکنوک ءُ گوشداروکانی ہاترا آہتے ءُ مارا سرپدی دئیگ ءِ ہاترا وتی قیمتی وہد ءَ را گوں ما ہوار کو۔ ما بندات ءَ ترا اے جست ءَ کناں کہ بازیں نبشتہ کنگ بوتہ بلوچ راج ءِ سرا، بلوچ راجدپتر ءِ سرا، بلے تو بازیں پٹ ءُ پولے کرتگ ءُ ما ترا اے جست کنگ لوٹاں کہ بلوچ ءِ وتی جند ءِ اوریجن کجام ایں؟ تئی ہیال ءَ بازیں مردم گوشاں کہ بلوچ عرب آں اور بازینے دگہ نیمگے گوشی کہ گوں عرب ءَ نزدیکی کاں، بلے بلوچ ءِ وتی یک اوریجنے ہست ایں۔ تئی پٹ ءُ لوٹ چے گوشاں کہ بلوچ کئے ایں، بلوچ ءِ اوریجن کجام ایں؟ چہ درستاں ساری من شمئے شکر منت ءَ گراں کہ شما منا مرچی دعوت داتا ءُ منی گپاں گوش دارے ءُ گپاں وتی گوشداروکاناں ءُ چاروکاناں سر کنے۔ بچار بلوچ ءِ تشریح ءُ تعریف ہر کس ءَ وتی وڑا کتا، باز ءَ وتی وڑا کتا، ہر کس ءَ کنت انگا۔ منی وتی جند ءِ تشریح ہمیش انت کہ منی دلا ہر بلوچ، ہر ہما کس کہ آ وتارا بلوچے گوشی، آ بلوچے۔ توری ہر جاگہ نشتہ۔ جی، جی۔ بلوچستان ءِ توکا نشتہ، بلوچستان ءَ ڈن نشتہ، آ گوشی من بلوچے اوں، آ بلوچے۔ بلے شرط ایش انت کہ آ وتی ریشگاں چہ بلوچستان ءَ ثابت کت بکن۔ آئی وجہ ایش انت کہ بلوچ ءُ بلوچستان دو جدائیں چیز نیاں۔ دنیا ءِ توکا ہچبر تنکہ ہستیں، تاریخ ہستیں، روایت ہستاں۔ زبانی لبزانک ءُ ادب ہستیں ءُ تحریری لبزانک ءُ ادب ہستیں۔ بلوچ ءُ بلوچستان دو بندوکیں چیز بوتگاں، یکے دومی چہ جدائیں چیز نہ بوتگاں۔ بلوچ ءِ ہچ جاگہ، ہچ وڑا مارا نشانے چہ بلوچستان ءَ ڈن نہ رسی۔ نہ دگہ قومانی تاریخانی توکا، نہ دگہ قومانی روایتانی توکا ءُ نہ بلوچ ءِ روایتانی توکا۔ کہ بلوچ ءَ دگہ جاگہے ءَ آتکا ءُ دگہ جاگہے ءَ آباد بوتا ءُ دگہ جاگہے ءَ کہ استیں ہجرتی کتا ءُ بلوچستان ءِ توکا آتکا۔ بلوچ مئے وانگ ءُ مئے زانگ ءُ مئے اشکنگ ءُ مئے گوشدارگ ہمیش انت کہ بلوچ بلوچستان ءَ بلوچ بوتا ءُ چشیں شواہد مئے کرا ہچ نیست انت کہ بلوچ چہ ڈنا آتکا۔ ہاں، البتہ بلوچ ءِ وتی جند ءِ روایتانی مطابق ءَ بلوچ گوشاں کہ ما امیر حمزہ ءِ اولاداں۔ ءُ ما کہ استیں، چہ الب ءَ پاد کاہاں۔ الب ہم نہ گوشاں، چیزے گوشی الف، چیزے گوشی الب، چیزے گوشی الیف، مختلف نامانی سرا گوشاں، ایشرا مختلف شاعران و شعران و پہلواناں گوشتگاں۔ بلے امیر حمزہ ءِ اوبادگ بوگ ءِ سرا بلوچی گپ جنوک و براہوئی گپ جنوکیں بلوچ دراہ اے گپ ءِ سرا تپاک داراں کہ ما امیر حمزہ ءِ اولاداں۔ مئے روایتانی تو امیر حمزہ ءِ زمانگ کجام بوتا؟ یک تیوری و ایش انت کہ بازیں گوشن کہ بلوچ ما سامی نسل ءَ چہ اوں ہوار انگو۔ ما ایشی ءَ رندترا کاہاں، ما ایشی ءَ رندترا کاہاں، من ترا ایشی ءَ گشیناں۔ جی، جی۔ بلے تاریخی صورت ءَ و تاریخی حوالہ ہاں بلوچانی امیر حمزہ ءِ اوبادگ بوگ ءِ ہچ وڑیں شواہد نیستاں۔ و اے امیر حمزہ کے بوتا، کس نزان۔ بازیں شعرانی توکا ہمے گوشگ بی کہ رند و چیزے قبیلہ وتارا امیر حمزہ ءِ اولاد گوشنت و آ گوشن ما چہ حلف ءَ آتکگاں۔ اچھا، بلوچانی جندے وتی روایتانی توکا حلف ءِ ہچ جاگہ تشریح نیستیں کہ حلف کجا بوتا، چونیں جاگہے بوتا۔ رندیاں، انگریزاں، خاص کر انگریز کہ ادا مئے ملک ءِ توکا آتکگاں، مئے ملک اش گپتا و گوں بلوچاں آہانی تعلق و رابطہ جوڑ بوتا، آہاں پٹتا پٹتا حلف ءَ را برتا و حلب ءَ گوں ہوار کتا۔ حالانکہ بلوچی شاعری ءِ توکا نہ سیریا ءِ نام استیں، نہ عراق ءِ نام استیں، نہ کہ استیں اے سجیں چہ اگاں حلب ءَ ایشاں ہجرت کتا و اتکگاں۔ تو یک نیمگے بلوچ گوشاں کہ ما امام حسین ءَ گوں جنگ کتا، ما انچیں بلائیں طاقتورے بوتگ کہ امام حسین و حضور اکرم ءِ نماسگ بوتا۔ جی، جی، اوئے۔ اچھا، کہ امیر حمزہ ءِ اولادا، امیر حمزہ و حضور اکرم ءِ ناکو بوتا۔ ہاں۔ تو اگاں آ ناکو بوتا و یقیناً آئی یک چکی بوتا، آ ٹائم ءَ بایدیں بلوچ یکی بوتیں۔ گڑا اینکیاسیں مزنیں فوج چون بوتگ ات کہ آہاں شتگ ات و گوں یزید ءَ دعویٰ کتگ ات و امام حسین ءِ بالا بندی کتگ ات۔ دگہ یک روایتے ہستیں کہ، ببخش من تئی گپ ءَ کٹ، دگہ یک روایتے ہستیں کہ ہمے امیر حمزہ ءِ گوشگا ءَ امیر حمزہ را بچکیں زہگ نہ بوتا۔ اے جی، جی، ما ہمیشہ گوشاں، ما ہمیشہ گوشاں، یکی گوشن کہ آہرا مردین چک نہ بوتا کہ مردین، اگہ مردین چک بوتے ہم، اول گوشن کہ آ سیکنڈری گپے، آ دومی گپے، آئی را اینکہ اہمیت نیست کہ امیر حمزہ بچکیں چک بوتا یا نہ بوتا۔ جی، جی۔ پرچا کہ امیر حمزہ بچکیں چک بوتے ہم، یک چکی ہے کہ استیں بلوچ روایتانی توکا، قصہانی توکا، ہمے گوشگ بی کہ امیر حمزہ شکارا در اتکا و شکارا شتا و کوہ قافا گار بوتا و اودا کہ استیں پری ءَ گوں آئی ءَ وپت واب کتا و پری ہر کہ استیں چکی بوتا و ہمے چکا چے کہ استیں پدا اے چک بلوچانی پیرکیں۔ بلوچ پری ہم بزاں؟ یہ پری ہے، بلوچ کہ استیں مات کہ استیں پری بوتا، امیر حمزہ کہ استیں شکارا گار بوتا، پدا کجائیں عربستان، کجائیں کوہ قاف۔ جی، جی، ہو۔ تو برلوچ کہ استیں، بازیں گوشن کہ بلوچ کہ استیں لفظ برلوچ ءَ در اتکا، بر بزاں پٹ و گیابان و لوچ کہ استیں جاندرین و آزگیں۔ بلوچیں چک کہ پیدا بوتا چہ پری ءِ لاپا، اے کہ استیں آزگ و جاندر بوتا و ڈن و گیابانی ءَ کپتا، گڑا ایشی نامش کتا برلوچ۔ نو گوشگ ءِ مقصد اش انت کہ اے ایشاناں تاریخی و ایشاناں کہ استیں لاجیکل، علمی ہچ دلائل نیستیں کہ بلوچ امیر حمزہ ءِ اولاد بوتگاں۔ یکی۔ دومی ایش انت کہ بلوچ ءِ چہ ڈن ءَ آہگ ءِ ہچ وڑیں مئے کرا ثبوت نیستیں۔ نہ بلوچ ءِ وتی روایتانی توکا یکیں دو چیز، یکے گوں یزیداں جیڑو آں، ما کہ استیں آ چہ حلب ءَ پاد کاں گوں یزیداں جیڑو آں۔ یک گپے وتی ذہن ءَ بدارے کہ اے شعر کہ استیں یزید والا شعر، اے روبرکتی بلوچستان ءِ علاقہاں چہ ڈیم صاحب چتا یکجا کتا، روبرکتی بلوچستان ءَ کہ استیں، مرچی باندا کہ پنجاب ءِ توکا ڈیرہ غازی خان و راجن پور و علاقہ، اودا شیعہ فرقہ بلوچ سک باز آں۔ و ہمے شعر ءِ جند کہ استیں کہ لانگ ورتھ ڈیمز ءَ ایشی ءَ را بلوچ ءِ بن دپتر ءِ شعر گوشتا، انگریزی ءَ لے آف جینیالوجی ءَ گوشتا۔ اے ڈومکی شاعری ءِ بستگیں شعرے زانگ بیت۔ جی، جی۔ کس گوشت نہ کن کہ واقعی ڈومکی شاعری ءَ بستا یا نہ، بلے ڈومکی شاعری ءِ نام ءِ سرا اے شعر مشہور ہیں۔ و ڈومکی کہ استیں اکثریت ءَ شیعہ فرقہ چہ مذہب ءَ چہ تعلق داراں۔ تو امیر پدا یزید کہ استیں بلوچاں ہر ہما ظالم، ہر ہما کشندہ، ہر ہما حق بر کہ آئی ءَ دگرے حقانی سرا حملہ کتا، آئی ءَ کہ استیں ظلم و زیادتی کتا، بلوچاں گوشتا آ یزید ہے۔ مرچی باندا ہم اگہ تو بلوچانی شعراں بگندے، بلوچانی کتاباں بگندے، بلوچانی گپاں بوش کنے، اے فوج ءَ را یزید ءِ نام ءَ دیاں، آ فوج ءَ را یزیدی ءِ نام ءَ دیاں۔ یزیدی لشکر کہ استیں، تنی وھدی ہم بلوچ کہ استیں، گوشی یزیدی لشکر ءَ مئے سرا حملہ کو۔ ہر کس کہ ظلم و زیادتی بکن، آ گوشاں یزید ایں۔ یزیدی ایں، ہو۔ نوں ایشرا کہ استیں، یزید، امیر معاویہ و یزید و گوراہاں گوں برگ و یک جاگہ کنگ و ڈکینگ، ای کہ استیں، ہما کور ءِ لٹ جنگ ءِ برابری ءَ ایں۔ و پدا بلوچی زبان ءِ سرا اگاں مردم کیتیں، بلوچی زبان ءَ را گوں عربی ءَ ہچ وڑیں تعلق و رشتہ نیست ایں۔ نیست ایں، ہو۔ ہر عربی لبزے کہ بلوچی ءَ اتکا، گیشتر گمان ہمیش ایں کہ آ پارسی ءِ راہ ءَ کہ استیں، اسلام ءِ ذریعہ ءَ بلوچستان ءَ اتکا، بلوچی ءِ توکا ہوار بوتگاں۔ پرچہ یکے بلوچی ءِ بنی لبزاں، بنیادی لبزاں، یکے رندا کہ استیں، بلوچی ءِ الفاظانی ذخیرہ ایں۔ جی، جی۔ کہ آ گوں فارسی ءَ و گوں عربی ءَ و اسلام ءِ ذریعہ ءَ، فارسی زبان ءِ ذریعہ ءَ، پرچہ بلوچی کہ استیں وانگ و نبشتہ زبان نہ بوتہ، مئے وانگ و نبشتہ زبان کہ استیں فارسی بوتہ، دگہ وڑا کہ استیں مارا ضرورت فارسی نہ بوتہ، پرچہ کہ کمیونیکیشن مئے زبانی بوتہ، کلوہ میسج کہ استیں ما زبانی داتگاں، بلے قبضے، زمینی، جائیدادی، سوری، سانگی، آئی ءِ سرا کہ آ درو فارسی ءَ بوتگاں۔ آ فارسی ءَ بوتگاں، جی ہو۔ نوں بلوچ کہ استیں، پدا دگہ گپے سک مہم ایں کہ بلوچ یک قومے، بلوچ یک نسلے نہ ایں۔ بلوچ قوم ءِ توکا کہ استیں، گو کہ گیشتر قلمکار، بلوچ قلمکار وت کہ استیں بلوچانا چار پنچ، بلکہ چار گروپانی توکا بہر کناں۔ یکے آ گوشاں اصل ذاتیں بلوچ، اصل ذاتیں بلوچ ہمیشاں کہ پوستش کمکے چو اسپیتریں، پدا کہ استیں سیاہیں بلوچ، پدا کہ استیں جہلی طبقہ کہ استیں لوڑی و ڈومب و ایشوا، پدا کہ استیں دگہ گروپ استاں، ما نامانش نہ گراں، بلے اے کہ گوشاں کہ ما امیر حمزہ ءِ اولاداں و ما کہ استیں چہ عربستان آتکگاں، پرچہ بلوچ وت گوشاں ما چہ عربستان آتکگاں۔ تو ہر کس ءَ را، ہر پیریں مردمے ءَ را جست بکن، آ گوشی ما چہ عربستان آتکگاں۔ جی۔ آ بہ نہ گوشاں ما چہ شام ءَ، ما چہ عراق ءَ، ما چہ دگہ نیمگے آتکگاں۔ نوں بلوچانی اگاں ہما نیوکلیس کہ گوشئے تو کہ کمو چو اسپیت پوستراں، آہانا ہم بگوشئے، آہانی توکا ہم مختلف نسلانی مردم ہواراں۔ او بنیادی کہ استیں، بلے بنیادی گپ ایش انت کہ بلوچ ءِ ذکر کہ استیں دنیا ءِ توکا، نہ کردانی شاعری ءِ توکا استیں، نہ کردانی روایت ءِ توکا استیں، نہ عربانی شاعری و روایت ءِ توکا استیں۔ عرباں بلوچانی بارہ ہما وہدا نبشتہ کتا کہ عرباں اسلامی فوج ءَ کہ استیں مکران ءِ سرا حملہ کتا۔ ترا اے چہ ساری کہ استیں عربانی ہچ وڑیں شاعری ءِ توکا، ہچ وڑیں گپانی توکا بلوچانی ذکر نیستیں۔ او نہ بلوچ ءِ ذکر کہ استیں، نہ سنٹرل ایشیا ہستیں، نہ دگہ جاگہے ہستیں۔ بلوچ ہر کسیں چہ ہر جاگہے اتکا، آ کہ استیں بوت کن کہ خاندانانی صورتا ہجرت کتا، بازین اتکا، مثلاً مکرانا اسلام ءِ اولی دورا ادا علفی نامیں عربانی یک بلائیں ٹرائبے بوتا مکران ءِ توکا، ایشاں کاروبار کتا۔ ازدی یک ٹرائبے بوتا کہ ازدی ٹرائب ءِ نام ءِ سر مشہور بوتا، قبیلہ ءِ گا، علفی بوتگاں۔ اے ہم بوت کن کہ بازیں خاندان کہ استیں پدا علفی ہم ادا نشتہ و آباد بوتگاں، پرچہ مکران کہ استیں یک سیفین و کوہی و انچیں جاگہے بوتا کہ آ زمانگ ءَ مہلوک استیں اسپ و اشترانی سرا آہاں حملہ کتا و گشتگاں، تو مکران سیفیں جاگہے بوتا۔ علفی و ازدی و مختلف کہ استیں عرب ٹرائب ادا اتکا و نشتگاں۔ اسلام ءِ آہگ ءَ ساری و اسلام ءَ رند ہم۔ تو اے ہم بوت کن کہ بازیں قبیلہ کہ استیں یا بازیں مردم چما علفی و ازدی و چمے قبیلہ ہنچی بوتگاں تو ادا جہمنند بوتگاں تو ہمدا سور و سانگ کتا و ہمدا کہ استیں نشتہ و پدا بلوچ جوڑ بوتگاں۔ بلے منی وتی جندے انداز ءَ بلوچ کہ استیں بلوچستان ءَ چہ قومے جوڑ بوتہ، بلوچستان ءَ کہ استیں، گیشتر کہ استیں بلوچستان آہانی بنیادیں، آہانی روتگ و رگ و ریشگ ہمے بلوچستان ءِ توکا چہ دراتکگ و جوڑ بوتگاں۔ ڈنی مردم اتکگ۔ ہاں، دگہ یک جستے، مچین جستے ایش انت کہ ہمے گپ ءِ کہ پیسرا کہ من گوں تو یرگیشین، دگہ یک تیوری اے داتگش کہ ما تو اگہ سامی نسل گوشے یا کہ ہما کہ نمرود بن کوش بوتا کہ آئی ماس ءِ نام بوتا سیمی رامس بیلوس۔ تو آرا بھی ہما نمرود بیلوس ءِ سرا کہ بابل ءِ بادشاہ بوتا، شمود چہ آہتا، اے بلوچ جوڑ بوتا، اے تیوری تو چون گندے؟ جی، ایشرا جارج رالنسن نامیں آکسفورڈ ءِ یا کیمبرج ءِ، کیمبرج ءِ منی خیال ءَ، جارج رالنسن نام ءِ سرا یک مزنیں اسکالرے بوتا۔ آئی ءَ کہ استیں فائیو کنگڈمز یا seven kingdoms of the world, منی خیال ءَ ہفت والیوم ءِ توکا کتابے نبشتہ کتا، تاریخ، دنیا ءِ تاریخ۔ آئی ءَ بال ءِ نام کہ استیں ہمے اندازہ جتا کہ بلوچ ءَ را چونکہ آئیگی بنیاد و رگ و ریشگ درگیجگ نہ باں، گڑا بوت کن کہ بال کہ استیں بلوچ ءِ بنیاد بہ بی۔ بلے ایشرا سائنٹیفک، ایشرا رندی ہچ اسکالر ءَ کسے سپورٹ نہ کتگ اے گپ ءَ را۔ سردار خان گشکوری بہ نہ کہ آئی ءَ بلوچی اکیڈمی ءِ مونوگرام کہ جوڑ کتگ ات، آئی ءَ پدا ہما بال ءِ، اگر شما کوہنیں مونوگرام ءَ بلوچی اکیڈمی ءَ بگندے، سردار خان گشکوری ءِ زمانگ ءَ گا، آئی ءِ کتابانی سرا کہ استیں بال ءِ ہما ٹیمپل ءِ پوٹو داتا۔ تو سردار خان ءَ کہ استیں، پرچا ہر کس ءَ وش بے کہ ما وتی رشتے و تعلق ءَ گوں یک انچیں عظیمیں ہستی ءَ جوڑ بکنی کہ ما ہم بگوشیں کہ پدرم سلطان بود، جند منی کہ استیں، بلے لیگاراں برتا، چلو لیگاراں برتا، بلے پدرم پت منی سلطانی بوتا۔ تو ایشرا کہ استیں، بلے ہمے سردار خان ءَ ابید منی دلا ایون جسٹس خدا بخش بجارانی مری کہ آ سردار خان ءِ سکیں منوکے بوتا، بلے آئی ءَ ہم اے تھیوری ءَ را کہ استیں ریجیکٹ کتا و نہ منتا و گوشتا کہ اے تھیوری توکا ہچ وڑیں وزن نیست انت کہ بلوچ کہ استیں چہ بال ءَ، گڑا بال ءَ کہ بوتیں نا، گڑا باید بلوچانی اودا ہم یک بہرے بوتیں، اودا ہم بلوچ ءِ نام ءِ سرا یک قبیلہ و چیزے بوتیں۔ تو بلوچ تہنا بلوچستان ءَ پرچا گندگ کا؟ یار بلوچے کہ ڈنا شتا، افریقہ شتگاں، عربستان شتگاں، ہندوستان شتگاں، مرچی باندا کہ استیں امریکہ و یورپ ءَ سر بوتگاں، درہا کہ استیں ایشانی روٹس چہ بلوچستان ءَ۔ چہ بلوچستان ءَ چہ در تنی وہدی مارا ہچ وڑیں شواہد نیستاں کہ بلوچ دگہ جاگہے یا بوتا یا است۔ سستگیں قبیلہ و ٹرائب کہ استیں، سستگیں کہ باند روچا بگوشاں چہ اے کہ استیں ما و اے یک آں۔ جی۔ جی واجہ۔ منور واجہ، اے گپ ءَ تو گیشیں، چون یک جستے منی ہمیشہ کہ بلوچ ءِ بنکی جاگہ کجام بوتا اور باز گوشیت کہ مائیگریشن کرتا، تا بازیں تاریخ دان ہمے گوشن کہ بلوچ سرڈگار اے نہ بوتا، مائیگریشن کرتا چیزے ہزار سال پیسر کہ آہتا ادا۔ خیر، ایشرا تو گیشینت کہ تو گوشگا کہ بلوچ ہمدا جاہمنند بوتا، مائیگریٹ نہ بوتا، ہجرت نہ کرتا، بونا جی، بالکل، جی، ہمدا بالکل۔ چی بوتا۔ دراہیں شواہدات ہمے گپا ثابت کنن کہ بلوچ اے جاگہ چہ نیتکا۔ جی، ما منوار واجہ، شرف مند شما مئے تران مراگش ءَ چارگا ات، گدان ٹی وی ءَ چہ۔ مرچی ما راجدپتر ءِ سرحال ءِ سر تران کنگا ایں کہ مئے مرچیگیں مہمان مئے واجہ ڈاکٹر بدل خان صاحب کہ مرچی آ مارا بلوچ راجدپتر ءِ سر اور بلوچ ءِ اوریجن ءِ سرا سرپدی دئیگا ایں۔ تو ڈاکٹر صاحب، مطلب دگہ جستے کناں، چونکہ تئی بکار باز آں، مطلب چو ادا اودا کمو جستاں، چو ورائٹی جست کناں مختلفیں۔ جی، ترا جی۔ یک جستے مطلب ایش کناں کہ ما اشکتا مئے وانگ ءِ مطابق کہ براہوئی ءِ جند و یک اتحادی بوتا، سیاسی اتحادی بوتا۔ جی۔ اصل ہمے زبان کہ گوشگ بوتا، آ کردگالی بوتا۔ نوں کردگالی ءَ را ہما سیاسی اتحاد کہ بوتا، آ سیاسی اتحاد ءَ را پدا براہوئی ءِ نام دئیگ بوت اور کردگالی گار بوت، شت تنی سیتا کس نزان کہ براہوئی کردگالی بوتا۔ اے گپ، ایشی پشدر ءِ سازشے بوتا یا کہ پشدر ءَ اے بلوچاں وت کرتا یا انگریز ءَ کرتا، ایشی وجہ چی ایں کہ آ، اور اصل کئے ایں براہوئی؟ واجہ، ما اگر تو منا اجازت دے، من دن تئی ذہن ءَ دگہ سوالے ہستیں، نیستیں۔ بلوچی زبان ءِ گوں کردی زبان ءَ، منی خیال ءَ تو وتی گپانی توکا شروع ءَ بندات ءَ ہمے گوشتگ ات کہ بلوچ و کردانی رشتہ و تعلق ءِ بارہ ءَ کہ استیں، ہم گپ جنگ منی ذہن ءَ استیں۔ اگاں تو منا اجازت دے، من ساری ءَ بلوچی و کردی زبانانی نزیکی ءِ بارہ ءَ چیزے گوشگ لوٹیں، رندا گڑا براہوئی مسئلہ ءِ سرا کائیں۔ تو چے گوشے؟ آؤ۔ شر، چی یکی اچھا، کہ کردی زبان ءَ تو گپا کنے کہ تو ہمیشی سرا کہ تو ہمیں لینگوسٹک بلوچی سیادی ءَ گوں کردی زبان ءَ مطلب نزدیکی کاں۔ بلے بلوچ بوتا مطلب ایران ءِ مطلب روبرکت ءِ تہا بوتگاں اور ایران اور چوشاں کرد بوتا ایران ءِ روبرکت ءَ اور بلوچ بوتا ایران ءِ رودرہت ءَ۔ ایشانی لسانی سیادی چون جوڑ بوت کرت کن گڑا؟ آیا بلوچ کردانی ہمسایہ بوتا؟ سکیں مہمیں گپے، پرچہ باز گیشتر چہ لانگ ورتھ ڈیمز ءَ بگر تاکہ استیں روچ مرچی گیشتر اسکالر کہ استیں ہمے گپ ءِ سر زور دیگا ہاں کہ چونکہ بلوچی و کردی ءِ رشتہ و تعلقات سک نزیک انت دوئیں زبانانی۔ پرے خاطرا بلوچ کہ استیں بنیاد ءَ بلوچ کہ گوشاں ما چہ ڈنا اتکگاں، ما کہ استیں مائیگرینٹ آں، ما ہجرت کتا و اتکگاں، آ گوشاں ما چہ عربستان آتکگاں، ما چہ شام آتکگاں، ما چہ کستیں حلب آتکگاں، آ وخت دروگاں، آہانی توکا تاریخی ہچ وڑیں دلائل نیستیں۔ بلے بلوچاناں کہ استیں ڈنی ملک ء درگیجگ ضروری کہ بلوچانی روٹس آناں، بلوچانی بنزہ ء را چہ دگہ ملک ء شوہاز بکن۔ تو آ ہمے گپ ء گوشن کہ بلوچ چونکہ ادے جہمنند نیاں، گڑا الما چہ ڈن ء آتکگاں۔ کہ ڈن ء آتکگاں گڑا آ چہ مازندران ء، چہ کیسپین سی ء، چہ کردستان ء ہمساہگی ء در اتکگ ء آتکگاں۔ ادا دو گپ دیما کیت۔ یکے وش انت کہ بلوچی زبان، بلوچی زبان ء توکا ہچ شکے نے کہ آ گوں کردی ء سیادی کن، نزیکی کن و ایرانی زبانانی توکا بلوچی و کردی کہ استیں نزیکتریں زباناں یکی دومیا گوں۔ کردی ء لہتیں ڈائلیکٹ، دراہیں ڈائلیکٹ نہ، لہتیں ڈائلیکٹ۔ اچھا، بلے بلوچ ء و کرد ء کہ استیں درمیانا ہچ وڑیں تعلق و رشتہ ہچ جاگہ، نہ بلوچی شاعری ء توکا، نہ کردی شاعری ء توکا، نہ بلوچی تاریخ ء توکا، نہ کردی تاریخ ء توکا ہچ جاگہ ثابت نہ بوتا و نہ ما دیستا۔ بلوچی کوہنیں شاعری ء توکا، چاکری زمانگ ء شاعری ء توکا کردانی ذکر است انت کہ کرد و کلکلی مردوارین و فلانا فلانا، بلے اے ہمے کرداں کہ اے بلوچستان توکا آباد بوتگاں۔ بلوچستان توکا کردانی یک قبیلہ آباد بوتا و مرچی باندا کہ استیں کرد تا ڈیرہ غازی خان شتا سر بوتگاں۔ اگاں ڈیرہ غازی خان نشتگاں، آہانی مادری زبان بلوچی ایں۔ اگاں بولان نشتگاں، دشتا، آہانی مادری زبان براہوئی ایں۔ اگاں ایرانی بلوچستان نشتگاں، آہانی زبان بلوچی ایں۔ تو کرد کہ استیں، مئے تربتا ہم کرد قبیلہ استاں، بلوچی آہانی مادری زبان ایں، بازیں جنریشن چہ ہمود نشتگاں۔ تو ای ہما کرداں کہ ای چہ گوشگ ہمیش انت کہ چہ کردستان آتکگاں، ادا آرگ و نادینگ بوتگاں۔ بلے کردانی وتی جند ء ہسٹری ء توکا، نہ آہانی زبانی ہسٹری ء توکا، نہ آہانی تحریری ہسٹری ء توکا ہچ جاگہ بلوچ ء ذکر مردماں گندگا کیت انت تو بلوچ ء ذکر است انت۔ اور نہ بلوچی شاعری ء توکا صرف ہمے کردانی کسان و ابید کہ چاکری زمانگ ء ایشانی ذکر است انت، دگہ جاگہ کہ است انت کرد و کردستان و مازندران و اے جاگہانی ذکر است انت۔ رندا چیزی ء کوشش کتا، مثلاً ایرانی یک بلوچی ء کوشش کتا، ہمے کسہانی بنیاد ء یک شعرے جوڑ بکا، ہمے 920 ء، 900 و ہمے دوران ء یک شعرے جوڑ کتا کہ بلوچ کہ استیں چہ چود آتکاں، چہ مازندران ء، چہ کجا و کجا و یک رشتے جوڑ کنگ ء کوشش کتا، بلے نوکیں قصہاں، نوکیں شعراں کہ ایشاں ہمے گپاں کہ اش کتا، ہمیشانی بنیاد ء یک رشتہ تعلقے جوڑ کنگ ء کوشش کتا بلوچانی، بلے دگہ ہچ وڑیں رشتہ و تعلقات نیستاں۔ اچھا، قومانی درمیان رشتہ و تعلقات نیستاں، گڑا ای کہ استیں زبانی ہماہنگی چہ کجا اتکا؟ بلوچی و کردی کہ استیں چون نزدیکاں، ایشی بنیاد چی ایں؟ جی، جی۔ منی وتی جند ء تھیوری ہمیش انت کہ بلوچی و کردی، چونکہ ای زبان، ایرانی زبان کہ استاں کہ آہانی توکا فارسی ہوں استیں، بختیاری ہوں استیں، پشتو ہوں استیں، آسی ہوں استیں، دگہ بازیں زبان استاں۔ انڈیپینڈنٹ زبان ء لہجہ نے، انڈیپینڈنٹ آزاتیں زبان ء، اے درستان ء ایرانی زبان گوشاں کہ یک دوری ء تیوگیں علاقہ ہمے زبان گپ جنگ بوتا۔ اچھا، چونکہ اے دوئیں زبان انچیں علاقہانی توکا بوتگاں کہ بے آب و گیاہیں جاگہ بوتگاں، ادا شہر و بازار و کور و دریا و چوشیں چیز نہ بوتا۔ ادا ڈنی حملہ آور کہ ہرچی اتکگاں، آ اتکگاں، اشاں حملہ کتا، لٹتا، پلتا، پدا گوستا و شتگاں، ادا نہ نشتگاں۔ تانکہ ڈنی قوم و ڈنی مہلوک مئیت و یک جاگہے یا منندی، آ زبان ء لیگار کت نہ کن۔ زبان وتی پلگاری ء وتی اوریجنل شیپ ء کہ استیں، وتی بنکی شکل ء برجاہ داری۔ و پری خاطرا کہ زبان زات اے گپ ء سرا درہا تپاکاں کہ Balochi is one of the most archaic languages of its family۔ بلوچی ء کہ استیں وتی کوہنیں توار داشتگاں۔ مثال برا فارسی بنا پارسی بوتا، ما رندیاں کہ استیں چہ عربک انفلوئنس ء پد کہ استیں فارسی جوڑ بوتا، بل بلوچاں گوشاں پارسی۔ خی ء، فی ء، بازیں چیز کہ استاں کہ بنیادی صورت ء زبانانی توکا نہ بوتگاں، تنی وہدی بلوچی توکا نیستاں۔ رندا انو ہمیشہ ما کہ استیں شروع کتا بلوچی ء را عربی و فارسی ء پوشاک ء گورا دیگ و پیش کنگ۔ ادروائز کہ استیں بلوچی توکا، بلوچی ء وتی بنکی شکل ء را داشتا۔ توارانی توکا داشتگے، وتی گرامر ءِ اصول ءِ توکا داشتگے، و ہمے وڑا کردی ءَ ہم وتارا داشتگ۔ نوں مئے گوشگ ءِ، منی وتی جندے انداز ہمیش انت کہ ناں بلوچ کستیں کردستان ءَ چہ اتکگاں و ناں کرد چہ بلوچستان ءَ شتگاں۔ و پدا دگہ یک گپے اہمیں سکیں، مردم وتی ذہن ءَ بداریں کہ کمے ڈی این اے ٹیسٹ کہ بوتا بلوچ و کردانی درمیان ءَ، آئی ءِ توکا ہچ وڑیں کرد و بلوچانی سیادی گندگ نہ بوتا و نہ بلوچ و عربانی سیادی گندگ بوتا۔ بلوچ و عربانی ڈی این اے توکا ہم ٹیسٹ بوتگا۔ بلوچ و عربانی، بلوچ کستیں سیرین عربانی، عرب مردمانی ہچ وڑیں رشتہ تعلقات گندگا نہ اتکا۔ تو اے منی وتی جندے سرپدی و زانت ہمیش انت، اندازہ کہ بلوچ و کرد کہ استیں سکیں کوہنیں قوم ءَ ہمے سرزمین توکا نندوک بوتگ و رندا کہ استیں ڈنی مردم اتکگ، مثلاً فارسی زبان کہ استیں، مرچیگیں فارسی عربک انفلوئنس ءِ نتیجہ ءَ چوش انت۔ اسلام ءِ آہگا پدا عربانی مزنیں وھدے ءَ کہ استیں ایران ءِ سرا حاکمیت بوتا، فارسی گپ جنگ کہ استیں تقریباً منع بوتا و عیب جوڑ کنگ بوتا۔ تو فارسی ءِ توکا، فارسی کہ استیں جدیدیں فارسی شکل آتکا۔ بلوچی ءَ وتی، کردی ءَ وتی ہما کوہنیں حیثیت و شکلاں داشتا۔ نوں کہ مارا تعلقات استیں گوں اے نیمگا فارسی استیں، آ نیمگا گوں اردو استیں، آ نیمگا گوں عربی استیں، آ نیمگا گوں انگریزی استیں۔ مرچی بلوچی کہ استیں، مئے روبرکتی بلوچستان ءِ سنگت استاں، ایرانی وھدے کہ گپ جناں، مئے دلگوشی گوں ما فارسی ءَ گپ بجناں یا انگریزی ءَ گپ بجناں، ما گپاں گیشتر سرپد بنت کہ آہانی بلوچی ءَ گپ جناں، ما اش سرپد نہ بنت۔ پرچا 80 90 درسد کہ استیں، آہانی توکا فارسی استیں، ہمے وڑا کہ استیں کراچی بلوچانی بلوچی توکا اردو وطن۔ ہاں، پور و پنجاب بلوچانی بلوچی توکا کہ سرائیکی اثرات است۔ پرچا نزوریں قوم و ایر دستیں قوم ہر وھدا کہ استیں ہر چیز ءَ را، بالادست و حاکم ہر چیز ءَ را پہ وتا کہ استیں یک شرف و عزت و مزنی لیکی۔ آئی وڑا کہ استیں حرفانی ادا کنگ، آئی وڑا گد گورا کنگ، آئی وڑا کہ استیں ورگ ورگ، آئی وڑا کہ ہمائی ورگانا پسند کنگ۔ مثلاً روبرکتی بلوچستان ءَ برو، سہب ءَ ترا چلو ماہی دیاں، بیگاہ ترا چلو کباب، چلو مرغ دیاں، شپ ءَ ترا چلو کباب دیاں، و تو ترا چلو چلو کائی وا۔ ایرانی کہ استیں وراکے، مئے مہلوک کہ استیں، چا کہ ہندوستانی ہم گیشتر ہم مرچ مان کنت ورگانی توکا۔ پوشاک کہ استیں ہمے وڑا۔ نوں گوشگ مقصد اش کہ مئے زبان نوں ہمیش انت بیگار بوگ شروع کتا۔ و انوں انگہ وھد انت کہ ما وتی زبان ءِ اصلی شکل ءَ چہ شوانگاں و چہ کہ استیں کوہی مردماں و چہ میتگانی مردماں و چہ جنیناں گیشتر ریکارڈ بکناں، دیما بیاراں تاکہ اصلی زبان مئے زندگ دارگ بوت بکن۔ نو، ما ہمے سیاسی اتحاد ءِ گپ ءَ اتاں، براہوئی ءِ پدا۔ دومی گپ ءِ نیمگ ءَ کاہاں۔ براہوئیانی بارہ ءَ کسے براہوئی سکیں، بچار، دو چیز، یکے زبان، یکے قوم۔ یکے قوم، ہاں۔ زبان و قومانی درمیان ءَ کسے ضروری نہیں کہ ہم آہنگی بہ۔ ہر کسی وتی تاریخ جدا ہیں، زبان ءِ تاریخ جدا ہیں، قوم ءِ جدا۔ بالکل۔ تاریخ جدا ہیں۔ براہوئی زبان ءِ بارہ ءَ کہ استیں تنی وھدی ہچ وڑیں منتگیں اوپینین نیست، بجائے ایشی ءَ کہ آ گوشن کہ بنیادی صورت ءَ ایشی کہ بن ہشت کہ استیں یا فاؤنڈیشن کہ استیں آ ڈراویڈین ءِ، دراوڑی زبان ءِ۔ او ہما دراوڑی زبان کہ آہرا نارتھ ویسٹرن، نارتھ ڈراویڈین گوشاں، اے کہ استیں نیپال و ہندوستان ءِ مشرقی ہندا کہ استیں گپ جنگ بی۔ کڑک یک زبانے استیں، مالٹو دگہ زبانے استیں، ہمیشاں گوں براہوئی نزدیکی کاں بنیاد ءَ، گرامر ءِ بنیاد ءَ۔ تو براہوئی ءِ لبزانی 15 درسد تنی وھدی کہ استیں براہوئی، دراوڑی زباناں گوں ہماہنگی کاں۔ یک وھدے ہمے گوشگ بوتگ ات کہ براہوئی کہ استیں دراوڑی ءَ، وت براہوئی ءِ جندے کہ استیں، تاریخ ءِ توکا ہچ چوشیں نشان نیست کہ آ بگوشاں ما چہ ڈن آتکاں یا ما چہ بلوچاں دگراں۔ پرچا کہ براہوئی و بلوچ ہر وھدا کہ استیں، من براہوئی بلوچ نہ گوشاں، من براہوئی بلوچی گپ جنوک گوشاں۔ ہر وھدا کہ استیں وتارا بلوچش گوشتا و یکے قوم ءِ بہر بوتگ۔ تیوگیں خان ءِ دوران ءَ کہ استیں، کورٹ ءِ زبان کہ استیں بلوچی بوتا، مہلوک ءِ زبان بلوچی بوتا۔ و بازیں مثلاً مانگوٹ ڈیم کہ ڈینس برین و دگراں بازیناں کہ نوشتہ کتا، آہاں ہمے گوشتا کہ براہوئیانی توکا ہشت نیوکلیس ٹرائب آں، آ دگہ ہرچی کہ استاں آ ڈنی آں۔ و ہشتیں ٹرائب کہ آہاں نیوکلیس گوشتگ آں، آ ہمے ٹرائب آں کہ ٹرائبانی جند کسے انو کمبرانی و احمد زئی اے کسے ٹرائب کہ استاں، ایشانی گرگماڑی، سمالانی، اے ٹرائب کہ استیں، بنیادی طور پر براہوئی ٹرائب آں و آ دگہ ڈنا چہ اتکگ آں۔ براہوئی کہ استیں گیشتر اوپینین ہمیش انت کہ براہو نام ءِ مرد۔ کہ ایشان بوتا، اے ہمے براہوئی اولاد ءِ وجہ کہ استیں براہوئی جو بوتگا، اے زبان کہ بوتا، اے زبان ءِ نام کوردگالی بوتا۔ تو انگریزاں چو کہ تو ساری ءَ گوشت، انگریزانی آہگ ءِ وہدا ہم ہمے زبان ءِ نام کوردگالی بوتا۔ اچھا، اے ہشتیں ٹرائب کہ استیں کہ اے گوشاں کہ بنیادی طور پر نیوکلیس ٹرائب آں، تو اے ہشتیں ٹرائب کہ استیں ہمے گوشاں کہ ما چا، بعض روایتاں چیزے روایت گوشی کہ آ وتارا نوحانی گوشاں، چیزے روایت گوشی آ وتارا ہوت گوشاں۔ تو اے ہم گوشاں کہ آ چا مکران آتکگاں، چا کولواہ آتکگاں، کلات ءَ، شروع ءَ بندات ءَ سوراب ءَ و کلات ءَ کہ استیں آباد بوتگاں۔ تو آ دگہ ٹرائبانی بارہ ءَ کہ اصلی براہوئی کے بوتگ؟ اصلی براہوئی، چیزے الپن پائن و ڈینس برے و چیزے گوشی کہ اصلی براہوئی کہ استیں نیچاری شاید بوتگ، آہانی زبان بوتگ، یا ڈنا چہ یک زبانے اتکا و آہاں براہوئیانی کہ استیں پدا آستہ آستہ ایشاں وتی زبان ءَ را بدل کتا۔ براہوئی کہ استیں یلہ، بلوچی یلہ داتا، بندات ءَ بلوچ ٹرائب بوتگ، بلوچی گپے جتا، رندا کہ استیں آہاں براہوئی اڈاپٹ کتا کم کم، پرچا حاکمانی زبان بوتا۔ نو اے درہا کہ استیں ہائپوتھیسس آں، اے چو پکیں صورت ءَ زانگ نہ باں۔ البتہ دگہ چیزے استیں کہ بلوچانی بارہ ءَ کہ استیں، براہوئیانی بارہ ءَ مثلاً ڈی این اے اسٹڈی بوتا باز۔ باز نہ بوتا، چیزے بوتا، پنچ شش کہ استیں موت ایشانی بوتا، فرنچ اسکالراں کتا، برٹش اسکالراں کتا، ایرانیاں کتا، پاکستانیاں کتا، انڈیناں کتا، پرچا کہ انڈینانی مزنیں خواہش ہمے بوتا کہ آ براہوئیانی گوں دراویڑیاں کہ استیں یک رشتہ تعلقے جوڑ بکناں، جوڑ کت بکناں۔ اے دراہیں ڈی این اے ٹیسٹاں چہ ہچ جاگہ چشیں چیزے ثابت نہ بوتہ کہ براہوئی و دراوڑی کجام وڑے یک نزدیکی کناں، آہانی کہ استیں خونی رشتہ استیں۔ و نہ براہوئیانی کہ استیں گوں سندھیاں استیں رشتہ، نہ براہوئی ڈی این اے ٹیسٹانی مزا پہ ہمیشانی کہ پبلش بوتگ۔ نہ آہانی گوں پٹھاناں استیں تعلقے، نہ تعلقے آہانی استیں، آ گوں بلوچی گپ جنوکاں بلوچاں استیں۔ تو اے دراہیں ٹیسٹانی نتیجہ ہمیش انت کہ آ بلوچ براہوئی کہ استیں بنیادی صورت ءَ ڈی این اے حوالہ، خون ءِ حوالہ ءَ، ریشگ ءِ حوالہ ءَ، روتگ ءِ حوالہ ءَ یکیں قوم ءِ۔ جی۔ بعض وقت مردم، بعضی مردم گوشی کہ ڈی این اے ہر رو بدل با۔ بالکل ڈی این اے بدل با ہر رو۔ بلے گپ ایش انت کہ ما اے جاگہ یا یکی یورپ ءِ توکا یا ڈیولپڈ کنٹریزانی توکا کہ تیار چک کی بھی، گوشی چک منی نہ ایں، مثال ءَ چک نہ منی، کہ خاص طور پر جنکی استی یا سیتا وائٹ کی ہمائی جنک استی منی نہ ایں۔ جی ہو۔ ڈی این اے ٹیسٹ تو آئی طرف آخر ثابت کو کہ تئی چک ہے۔ تئی چک ہے، ہو۔ تئی چک ہے۔ اچھا، قتلی بھی جاگہ یا مردم کشگ بھی، مرد وارا کہ استیں برن تو ڈی این اے ٹیسٹ کنن، مجرم ہے یا قاتل ہے کہ استیں ڈی این اے خونا گوں، ڈی این اے ٹیسٹ گوں ہم دفی کن کشندہ تو ہے، آر سزا دیا۔ نہ گوشے کہ وہ دروگ بندی۔ اچھا، لاش درو کہتے، لاش کہ استیں پجار گوں ندی، ڈی این اے ٹیسٹ کنا، گوشے کہ یہ لاش کہ استیں فلانی ہے، نہ گوشے کہ دروگ بندی۔ بل دگہ جاگہ گوشے کہ آ جاگہ کہ تباہ نہ لگی۔ تو آ گوشے اودا کہ استیں ڈی این اے غلط۔ تو تنی وھدی ہرچی کہ ڈی این اے ٹیسٹ دیما اتکا، آہانی گوشگ ہمیش انت کہ بلوچ و براہوئی، من تو گپاں وگرنہ من کرا ایشانی ریفرنس ہستاں کہ من ترا دات کناں۔ ایون برے، ڈینس برے زمانگا لینگویج مطابق آ گوشی کہ استیں، 1/4 of these tribes speak Balochi. براہوئی، sorry, is their first language. آ کہ استیں، ہمے براہوئی ٹرائبس کہ استاں، پدا ای آہستہ آہستہ براہوئی توکا کنفیوز بوتگ۔ نوں دگہ یک گپے استیں کہ ڈی این اے ٹیسٹ ءَ ہم بلوچ براہوئی یک، بلوچ براہوئیانی روایات ہم یک، بلوچ ہم گوشن کہ ما امیر حمزہ ءِ اولاداں، براہوئی گپ جنوک ہم گوشن ما امیر حمزہ ءِ اولاداں۔ تو اے کہ استیں، زبان چہ کجا اتکا؟ زبان چوں اتکا؟ تو ایشی سرا کہ استیں، تنی وتی تپاک نہیں کہ زبان چوں اتکا، ڈنا چی اتکا، ہمدا بوتا، بلے گیشتر امکان انو ہمیش انت کہ زبان چہ ڈنا اتکا، کدی اتکا، چوں اتکا۔ تو اے دگہ بلاہیں ڈسکشن بی، یا اے تو مرا لوٹی کہ شاید ٹائم کرا بی۔ جی واجہ، تو گپا ات، مطلب ہمے سوال ات کہ مختصر منا جواب بدے کہ جست ءِ پسو بدے کہ ہمے کہ تو گوشگا ات کہ ہمے اے خان براہوئی یعنی بارے، بلے انگریز ما ونتگ کہ ہمے دور نہ کہ بلوچستان ءِ وتی ریاست بوتگ، خان احمد زئی بوتگاں یا کمبرانی بوتگاں، تو انگریز سرکار ءَ ایشاناں ہم براہوئی نبشتہ کرتگ، ایشی وجہ چی بوتگ؟ بچا انگریز ءَ کوشش ہمے کتگ کہ ایشاناں، بچا لفظ براہوئی خان نصیر خان زمانگ ءَ ہم استعمال بوتگ، بلے بلوچ، خان ءَ وتارا براہوئی، وتارا بلوچ گوشتہ، وتارا کہ استیں براہوئی نہ گوشتہ۔ او آئی ءِ تاریخ دان کہ استیں بوتہ، نور محمد گنجابوی۔ نور محمد گنجابوی ءَ کہ استیں، وتی تاریخ تحفۃ النصیر ءِ نام ءِ سرا آئی نبشتہ کتہ۔ آ کہ استیں، نصیر خان ءِ، نصیر خان اول ءِ جنگانی داستان ءِ۔ آئی ءِ توکا کہ استیں، ہمائی ءِ دورے گی بوتا، ہمائی ءِ جنگانی داستان آئی نبشتہ کتا۔ آئی ءِ توکا ہم آ وتارا کہ استیں، نصیر خان ءَ و نصیر خانی اوبادگان درستانا کہ استیں کمبرانیانا ہوت گوشی و بلوچ گوشی آہانا۔ اچھا، براہوئی کہ استیں، شاید پرے خاطر گوشنتی کہ براہیم ءِ یا براہو ءِ کہ استیں اوبادگ بوتگاں۔ تو لفظ براہوئی کہ استیں استیں چہ نصیر خان ءَ پد کہ استیں اے لفظ، نصیر خان براہوئی تو ہفتمی کرن ءَ تاریخ فرشتہ کہ استیں نبشتہ بوتہ، آئی توکا اگہ من یاد بہ بی، براہوئی لفظ منشن ہے۔ تو لفظ براہوئی کہ استیں استیں ریکارڈ توکا۔ بلے نصیر خان ءِ جند ءَ یا ایشاں وتارا تیوگیں تاریخ ءِ توکا بلوچ گوشتہ۔ او چونائی ءَ کہ استیں، گیشتر اسکالرانی گوشگ ہمیش انت کہ مثلاً کہ ای زبان کہ استیں شروع ءَ ایشاں زبان بلوچی بوتہ۔ مثلاً برے کہ استیں وتی دومی والیوم ءِ 35می پیج ءِ توکا گوشی کہ ما یک کوٹ کنگا ادا انگریزی ءَ، شما گوشداروک یقیناً انگریزی زاناں۔ Can we assume that the core of this small Brahui nucleus, of whom nearly one fourth do not speak Brahui, spoke Brahui in the days when these alien recruits began to form a Brahui confederacy around it? او پدا دیمترا گوشی کہ ما کوٹ کنگا ہوں، Brahui nucleus has brought Brahui with them into Balochistan and did not pick it up on arrival from aboriginals like the Necharis. پدا دیمترا گوشی کہ ما یہ کوٹ کنگا ہوں direct, in any case, we have no right to assume that this Brahui nucleus or the Necharis were themselves Dravidian or had even been in contact with the Dravidians. تو گوشگ ءِ مقصد ایش انت کہ اے گپ ءِ سرا متواتر تپاک بوتگ۔ رندا کہ استیں پاکستان جوڑ بوگ ءَ پد کہ استیں یک ہما رفتی کہ استیں لینگویج ءِ درمیان ءَ اے سرا اے نیمگ ءَ کشگ ءِ کوشش بو، آ نیمگ ءَ کشگ ءِ کوشش بو۔ اچھا، بڑا شریں، جوانیں، نامی ئیں سرداراں، بلوچانی براہوئی گپ جنوکیں سرداراں وتارا پٹھان کو، ما پٹھانانی اوبادگاں، ما کہ استیں، مثلاً رئیسانی سردارا کہ استیں اختلافات است اتاں گوں ادے بلوچاں، آئی وتارا پٹھانے جوڑ کو، دگراں کہ استیں ہم ایشی اود رشتے درگیت، آئی اود رشتے درگیت۔ تو قوم کہ منتشر باں، تو ہمارا کہ حاکمیت دستا نہ بے، گڑا ہر کس کہ استیں وتی نیمگا ہما، یعنی گونڈے کپتا، اوش من بچلیں ببرنے، اوش من بچلیں ببرنے۔ تو اے گپ ءِ توکا ہچ شک نیست کہ لفظ براہوئی استعمال بوتا۔ بلے انو کہ اے وڑا کہ رندا بوتا، پرچا گیشتر امکان ہمیش انت کہ براہوئی یک نیوکلیس ٹرائبے بوتا، لہتے مردمانی زبان بوتا۔ پدا حاکمیت کہ جو بوتا، کلات ءِ توکا، گل خان نصیر مثلاً گوشت کہ سیوا ءِ زبان براہوئی بوتا، بلے ایشی توکا ہچ چوشیں شواہد نہیں کہ سیواہانی زبان براہوئی بوتا۔ زانت مردم ہچ نہ کن۔ جی ہاں۔ حاکمیت بوتا، کلات ءِ توکا۔ تو گیشتر امکان ہمیش انت کہ کلات ءِ توکا براہوئی زبان ڈومیننٹ زبان بوتا، رندا بلوچ ٹرائب کہ اتکگاں، آہاں ہمے زبان ءَ را اڈاپٹ کتا، پدا کلات کانفیڈریسی کہ جوڑ بوتا، کلات حاکمیت کہ جوڑ بوتا، گڑا اے زبان کہ استیں شنگ بوتا دگہ جاگہاں توکا۔ بلے یک گپے من واضح کناں کہ بلوچی و براہوئی دو کہ استیں اہمیں زباناں بلوچانی، نہ براہوئی چہ بلوچی کمتر انت، نہ بلوچی چہ براہوئی کمتر انت۔ ما قومانی یا ما قبیلہانی رشتہ ءِ بارہ ءَ گپ ءَ، ما یک زبانے ایر جنگ، دومی ءَ بالا بندگ ءِ کوشش کنگا نہ، دوئیں بلوچانی زباناں و ملکانی توکا، قومانی توکا یکے ءَ چہ گیش زبان ہر وہد ءَ بوتگ انت و بوت کناں، ایشی توکا ہچ شک نیست انت کہ بلوچی و براہوئی دوئیں یکیں وڑا دیما برگ و ترقی دیگ مہ باں۔ آ دگہ گپے، آئی ءَ ما جنگا نہ، من کہ استیں اوریجنل بارہ ءَ گپا۔ جی ہو۔ اشارہ وجہ تو باز منتوار کہ تو مارا بازیں چیزیں سرپدی دا، بلے من ترا یک جستے انگت کناں کہ اے چو مان گشتہ یک دو چیزاں۔ یک وشے کہ وہدے کہ ما بلوچستان ءِ ہما کوہنیں میپ نقشہ ءَ شما اسکرین ءِ سر پیش داراں۔ تو ہما کوہنیں میپ کہ استیں، آئی ءَ تو بچارے تو اودا اگاں گدروشیا ءَ تو کہ گندے، گڑا گدروشیا ءِ ہما سیمسر اور ہما حدبند، ہما حدود درہا آیانی گوں ہما جاگہ کہ بلوچ بوتگاں، ہمایاں گوں سملرٹی استاں، گوں آیانی یعنی کہ ہوار بازیں چیز یک ایں ایشانی۔ تو چے گوشے کہ گدروشیا ءِ وتی یک آئیڈینٹیٹی بوتگ؟ و اے گپاں ہوں بگیشے بدے کہ بلوچ ءَ کدی وتی سیاسی آئیڈینٹیٹی جوڑ کو؟ آیا گدروشی جدائیں چیزے یا؟ یک گپے واضح کنگ بہ بی، یک گپے واضح صورت ءَ زانگ بہ بی کہ گدروشیا اے علاقہ ءِ نام کہ استیں یونانیاں داتا، یونانیاں ساری اے جاگہ ءِ نام گدروشیا نہ بوتا۔ جی، جی۔ و یونانیانی روگا پد ہم گدروشیا ءِ نام گار بوتا۔ اے میپ و اے نقشہ کہ ہرچی جوڑ بوتگاں، اے ہمے یونانیانی، سکندر اعظم ءِ حملہ ءَ پد کہ استیں اے نقشہ جوڑ کنگ بوتگاں، تو ہمائی کی بنیاد ءَ جوڑ کنگ بوتگاں۔ مثلاً اے کہ استیں، گوستگیں روچا سنگتی ءَ چہ کوئٹہ ءَ یک واٹس اپ گروپ ءِ توکا سئے نقشہ بہر کتگ ات۔ اے کہ استیں، ہخامنشیانی چہ سکندر اعظم ءَ ساری ءَ کہ استیں ایرانی بادشاہتے بوتہ۔ آہانی بادشاہت ءِ دوران ءَ نقشہ را داتگ اتاں، آہانی توکا ہم گدروشی ءِ یک جاگہے ءِ نقشہ ءِ توکا نام مان۔ حالانکہ آہانی وہد ءَ گدروشی ءِ نام زانگ نہ بوتہ و گدروشی ءَ کس ءَ نہ زانتہ۔ اے گپ کہ استیں واضح کنگ بہ بیت۔ دومی ایش انت کہ باز وہدا مردم ہمے گوشنت کہ گدروشی ءَ بلوچستان ءِ یا مکران ءِ کوہنتریں نام ءِ، اے ہم غلط ءِ۔ مکران ءِ کوہنتریں نام گدروشیا نہ، مکران ءِ کوہنتریں نام ءِ سرا مڑتگ انت، تنی وھدی صلاح نہ، مثلاً ماکا، سکندر اعظم ءِ آہگا ساری کہ استیں ہخامنشیانی کونئی فارم کہ گوشنت، سنگانی سرا نبشتہ کتگاں، اشتانی سرا نبشتہ کتگاں، گلے سرا۔ آہانی مطابق کہ استیں ماکا نامیں جاگہے استیں، تو ماکا ہا اے گیشتر اسکالر مکران ءِ اولی تریں نام گوشاں۔ پدا چی گوشنت؟ ماکا ہان؟ ماکا، ماکا، تہنا ماکا۔ اچھا۔ اے، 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 یا میم الف، کاف الف۔ اوکے، ماکا جان۔ یونانی وتی جندے تاریخ ءِ توکا کہ استیں، سومیانی علاقہ کہ استیں یک دکہ یا تیابے، آہرا مکران، مکرانی نبشتہ کناں آ، بلے گیشتر کلاسسٹانی، یعنی کہ کلاسیکل ہسٹری ءِ سرا اسکالراں، آہانی گوشگ ہمیش انت کہ مکران ءِ کوہنتریں نام انت۔ بلے آ گوشاں یونانیاں کہ استیں اے مکران ءَ را پدا آ روبرکتی مکران ءِ کہ استیں یک بہرے جوڑ کتگ، گدروشی ءِ نام داتا و گدروشی ءِ بہرے جوڑ کتگ۔ یونانی وت کہ استیں ہم وتی سورسانی توکا گدروشی ءِ بارہ ءَ یکیں گپا نہ جناں۔ چیزے کہ استیں تہی مکران ءَ را گدروشی ءَ گوشی، تیاب دپ ءِ علاقہ آناں کہ استیں اختیوفاگی گوشاں۔ اختیوفاگی کہ استیں، یونانی زبان ءَ گوشاں ماہی خور، ماہی وار۔ تیاب ءِ مردماناں پرچا ایشاں وت ہمے نام داتگاں۔ اچھا، گدروشی ءِ بارہ کہ استیں، گراہم بیلی، اگہ من یات بہ بی، گراہم بیلی کہ استیں اولی سرا ایشی ہما بزا استیں ایٹمولوجی کہ درگیتکگا، آئی ءَ گوشتگ ات کہ اے گدروشی ءَ کہ استیں یدروتی یا انچیں نامے آئی ءَ گوشتگ ات کہ آئی مانا ایش انت زیر زمین آپانی سرزمین۔ پرچا ہائیڈرا کہ ما گوشاں ہائیڈرو آپ ہے، ہیدرا یونانی ءِ توکا، کوہنیں یونانی ءِ کلاسیکل، تو اینشنٹ یونانی، تو آئی ءِ توکا کہ استیں آ گوشی اے دا ہر جاگہ کہ ہما علاقہ کہ گیشتر مردمانی ذریعہ معاش بوتا، آ ہما علاقہ ہما وڑا نام داتگاں ایشاں۔ مثلاً تیاب دپیں مردمان تیوگیں تیاب ءِ بلٹ ءَ را ایشاں کہ استیں ماہی خورانی علاقہ گوشتگ، اختیوفاگی۔ تو یونانی کہ استیں، بلے گیشتر یونانی نقشانی توکا یا آنی تشریحانی توکا، کتابانی توکا گدروشی ءَ کہ استیں مرچی تیوگیں بلوچستان ہے۔ کوئٹہ تک گدروشی ءِ آ نیمگا کہ استیں گدروشی ءِ برے سرحد داتاں دریائے سندھ ءَ تک ہوار کناں، برے حب ءَ تک ہوار کناں۔ کہ حب ءَ دیم انگو گدروشی ءَ بوتا، حب ءَ آ دیم کہ استیں ہندوستان بوتا، حب ءَ اے دیم کہ استیں ہندوستانی زبان ختم بوتگا، ہندوستانی پوشاک ختم بوتگا، ہندوستانی کہ استیں رسم و رواج ختم بوتگا۔ البتہ جنگ کنگ ءِ ایشانی طریقہ کہ استیں ہندوستانی آنی وڑا بوتا۔ ادروائز دگہ چیز کہ استیں ایشانی مختلف بوتگا۔ تو ایرانی، ادا ایرانی زبان گپ جنوک بوتا تو دریائے، چیزے گوشی دریائے سندھ ءَ پد، چیزے رائٹنگ گوشی دریائے حب ءَ پد۔ تو گدروشی ءِ جندے کہ استیں ہما سرحدات کہ استاں یا یہ بزہ ہستیں تنی وقتی پکائی ءَ زانگ نہ بیت۔ بلے اے گپ پکا انت کہ گدروشی ءَ یونانیاں اے علاقہ ءِ نام ءَ را، علاقہ ءَ را نام داتا و یونانیانی اثراتانی ہلاس بوگ ءَ پد کہ استیں سلیفکوس ءِ یا کہ استیں یونانی کمانڈر سکندر اعظم کی میری پدا آئی مملکت و سلطنت کہ استیں یونانی مختلف کمانڈرانی درمیان بہر بی۔ تو مئے کہ سلیفکوس ءِ بہرا کیت تو یونانیانی چنکہ ہلاس بی، اثرات ہلاس بنت، گڑا گدروشی ءِ نام ہم ٹوٹیت تو ہلاس بی۔ نو یورپی کہ کاہاں ادا، یورپی کہ استیں آہانا یونانیانی نقشہ گون باں، یونانی کتاب آہاں ونتگاں، آریان ہسٹری و دگرانی ہسٹری کہ استیں آہاں ونتگاں، آ نو پدا اے علاقہ را پدا گدروشی ءِ نام ءَ سر نو پدا زندگ کناں۔ اگاں نہ گوستگیں عرب ہسٹری، یورپین آہگ ءَ ساری کہ استیں عرباں تاریخ نبشتہ کتا، ایرانی تاریخ نبشتہ کتا، گدروشی نام ترا جاہ گندگا نہ ایت۔ منوار واجہ، من تئی باز وہد نزوراں۔ دراصل راجدپتر سرا گپ جنگ و 40 منٹ و 50 منٹ سکا کم ایں، بلے ما ترا یک جستے انگت کناں کہ میں ایشوں چو یک نگیشیتگیں چیزے کہ من ترا اے جستے کناں کہ حمل جیئند تو چہ پیما چارے؟ ایشرا اولی قوم پرست شہید پرچہ نہ گوشاں؟ پرچہ کہ اگاں ما انو گوشاں کہ میر مہراب خان ءَ، خان مہراب خان ءَ اگاں زمانگاں بچارے گڑا خان مہراب خان اور حمل جیئند ءِ حمل کلمتی زمانگ پیسرا بوتا۔ گڑا اے آیا حمل کلمتی چوشیں پچا یک دو رائٹر ہیں، بلکہ تو مئے گدان تو اشکتا کہ بعض میں یک رائٹ ہسٹورین گوشی کہ حمل ایر چوشیں کردے نہ بوتا، آئی نزانتا کہ بلوچ و بلوچستان چی، آ دزی بوتا، ڈونگی بوتا، مطلب آئی ہیرو نہ۔ تئی پٹ لوٹ چی گوشاں کہ حمل پرچہ اولی شہید گوشگ نبی اور اول حمل کے بوتا، حمل جیئند؟ بچہ یک گپے ایش انت کہ بلوچانا بدقسمتی تاریخ نوشتہ نہ بوتا۔ و تاریخ پیشا کہ استیں بادشاہ نبشتہ کنانتگاں، بادشاہاں کہ استیں وتی دفتری تاریخ دان، تاریخ نویس بوتا۔ و آہانی کار ہمے بوتا کہ بادشاہ فتوحاتانی بارہ نبشتہ بکن۔ ہر کس کہ بادشاہ گوں شر بوتا، آہانا گلاتا، ہر کس کہ گوں بادشاہ خراب بوتا، آہانا ایر جتا۔ و تاریخ دانانی کہ استیں یا تاریخ نبشتہ کنوکانی کار ہمے بوتا۔ انو ہم مرچی دورا ہم اگاں منا گپے دوست نہ بی، من تاریخ توکا دور 10 رندا بی اور ما آئی چیر دیگے واسطہ 10 بہانہ بی۔ تو انگا انو کہ استیں ہما اصلی مواداں تے دسترسی استیں، اگر تو کتابی حوالہ دے، دومی روچ کتاب چاری بارے واقعی کتاب رائٹ ہے گپار جتا نوشتہ۔ آ زمانگ ءَ کریٹیکل اسٹڈیز یا تنقیدی جائزہ کہ استیں تاریخ ءِ سرا گرگ ءِ رواج نہ بوتگ۔ ہر کس ءَ گوشتہ ہرچی من نبشتہ کی، ہرچی من گوشی، آ منی حرف آخر ہے۔ مہلوک ءَ کسے رسائی نیست، کتاباں کہ من گندگا آں، کتاب کہ استیں دست نبشتہ، تو کجا کجا کہ استیں کتاب ارجاع کتاب، وتی سر چیرا چیر داتگا، ایشاں دگہ مردم رسائی نیست، آ نزانت من دروگ بندگا راست گوشتہ۔ مارا ہمے تاریخ ہم نہ بوتہ۔ مئے تاریخ ءِ نہ بوگ ءِ نتیجہ کہ استیں، مئے تاریخ شاعرانی زبانانی سرا بندوک بوتہ، شاعرانی زیر منت بوتہ۔ و اے گپ منتیں گپے تیوگیں دنیا ءِ توکا کہ ہر ہما قومانی توکا کہ تحریری تاریخ نیست، آہانی اورل ہسٹری، آہانی سر زبانی شاعری، و پٹ و پولا پد کہ استیں، آ تاریخ جوڑ بی، تاریخ بحری جوڑ بی۔ نوں ادا دو گپ آں۔ یکے ایش انت کہ پرتگیزیانی جندے ادے آہگ، آیا پرتگیزی کئے بوتگاں، پرچا ادا اتکگاں؟ و بلوچاں پرتگیزیاں گوں مڑتگاں، ایشی توکا تاریخی ثبوت است انت۔ پرچا کہ پرتگیزیاں وتی تاریخ ءِ توکا جاگہ جاگہ ءَ اے گپا نبشتہ کتا کہ اے دمگ ءِ توکا آہاں نوتک ءِ نام ءِ سرا گوشتہ ادے مردم نوتک آں و ادے مردمانی کہ استیں، اے مردم گوں ما جنگ دیگا آں۔ اے گوشاں، آ ایشاں دز و ڈنگ گوشاں، پرچا کہ آ گوشاں مارا، پرچا بندر عباس ایشانی دستا بوتا، گوا ایشانی دستا بوتا، اے درمیانا کہ استیں ایشاں روا کتا، بلوچ کہ استیں ماہیگیر بوتگاں، دریا توکا شتگاں، تو بلوچاں ایشانا داشتا، داشتا۔ دومی اے بوتا کہ بلوچانی اتحاد گوں سلطنت عثمانیہ بوتا۔ تو پرتگیزیانی و سلطنت عثمانیہ ءِ اے علاقہ ءِ سرا اثر رسوخ ءَ وتی ہر کس ءَ گوشتہ منی اثر رسوخ دیما بیتیں، ہر کس کہ گوں سلطنت عثمانیہ ءَ دوست بوتا، آ پرتگیزیانی دشمن و دز و ڈنگ بوتا۔ پدا سہمی بوتا فیکٹر کہ استیں شاہ اسماعیل، پرشیا ءِ کہ استیں بادشاہ بوتا، اگر من یاد بو شاہ اسماعیل نام انت۔ تو آئی ءَ را پرتگیزی گڑا آئی ءَ گوں معاہدے کناں کہ ما بلوچاں جنن و کشاں، مار تو تاوان بدے کہ ما بلوچاں جنن و بکشاں، تاکہ مارا ادا تجارت و روا و قبضہ گیری ءِ مئے راہ پچ بیت۔ شاہ اسماعیلی کہ استیں، بلوچ ءِ مخالف بوتگاں۔ تو آئی ءَ چارتا دشمن کہ استیں منی دوست ایں، ایشاں اتحادے کتا و بلوچانا، آ گوشاں ما چک چین کتا، جنوسائیڈ کتا بلوچانی۔ وتی آہانی تاریخ توکا استیں کہ منی خیال ءَ 581 ءَ، اگر من یاد بہ بی، پسنی، اورماڑہ و گوادر، نا، پسنی، گوادر و تیس کہ استیں، ایشاں آس داتا و بالکل پر کتا یار۔ ہاں۔ پڈے پڈے بوتگاں۔ تو اے کہ استیں تحریری گپاں، تاریخی گپاں۔ پرتگیزیانی وتی جندے تاریخ ءِ توکا کہ استیں، یک مثال ءَ برا بسول ءِ جاگہ، ریور آف نوتک نوشتہ ایں۔ ادا کہ استیں آ گوشاں ہمے خطرناکیں جاگہے کہ ادا نوتک ءِ کور یا نوتک ءِ دریا سچی، و اے مردم سکیں خطرناکیں مردم آں۔ بسول کہ استیں، بسول و گزدان و اے حمل ءِ شعرانی توکا کہ استیں، ایشانی ذکر جاگہ جاگہ ہست۔ سہمی ایش انت کہ ہمے زمانگ ءَ کہ پرتگیزیانی و ترکانی جنگ کہ بی وت متا اے علاقہ ءِ توکا تو سیدی علی رئیس ءِ نام ءِ سرا یک ایڈمرلے بی، ایشرا کہ استیں سلطنت عثمانیہ سلطان راہ دا کہ تو برو ہو پرتگیزیاں عمان ءِ آپانی توکا یا عمان ءِ گلف ءِ توکا کہ استیں ایشانا بگلین و بجن۔ ایشی فلیٹ کیتیں ترکانی، اے ادا جنگ کناں گوں پرتگیزیاں شکست وراں۔ پروش وراں، پروشا چہ پد کہ استیں ایشانی مردم ٹپی بنت و ایشانی کہ استیں آپ و ورگ کٹنت و ایشانی میل انچو واجدہ یلہ باں آپ ءِ سرا۔ اے وتی ڈائری توکا نوشتہ کن، اے 580، 90 ہمے زمانگ گپے، پرچہ کتاب گندگ من شر یاد بجن و من دیما نہ ایں، ڈیٹ ءِ جند 1606 ءَ منی خیال ءَ اگہ من یاد بی ڈائری پبلش بوتا ایشی ءِ۔ ایشی معنی ایش انت کہ چہ تو ساری ءِ گپاں۔ تو اے گوشی ما گژنا مرگی بوتگاں، تنا مرگی بوتگاں، مئے مردم درا لاش بوتگاں، مئے میل یا لانچ یلہ بوتگ، سہب ءِ سرا ما چارتگ کہ مارا چاریں نیمگاں لانچان و مردمان سلاہ بندیناں چاگرد کتگ۔ تو ہمے سلاہ بندیں مردمان لہتے مئے لانچ ءِ سرا اتکگ، مئے کسے جہاز ءِ سرا اتکگ۔ تو مارا ایشاں گوشتگ کہ شما کئے ئے؟ گوشتا ما ترکاں، ما کستیں مسلماناں، ما سلطان ءِ خلیفہ، سلطان ءِ کستیں مردماں۔ گوشتے شما کہ مسلمان ئے، گڑا شما مئے برات ئے۔ مارا ایشاں آپ داتا، مارا ایشاں ورگ داتا، مئے کوہیں مردماں بود کتا، مارا رندا معلوم بوتا کہ گوادر ئے۔ مارا مردماں برتا، اودا گوادرا، گوادرا کستیں حاکم آ وہدا اولی شاید تاریخ ءِ توکا، یورپین ہسٹری ءِ توکا لفظ بلوچستان کستیں ہمے، یا ترک ڈنی ہسٹری ءِ توکا لفظ بلوچستان ہمے سیدی علی رئیس ءِ ڈائری ءِ توکا نبشتہ کہ مارا معلوم بوتا کہ بلوچستانی او اے مسلماناں، ایشاں مارا آپ داتا، ایشاں مارا ورگ داتا، پدا مارا برتا اودا وتی گوادر ءَ شہر ءَ، پدا مارا ناخدائی داتا، ناخدا برتا مارا ہندوستان ءَ مئے منزل ءَ رسینتا۔ اگاں اے مہ بوتیناں ما درا مرتگ اتاں۔ اگاں دز و ڈنگ بوتیناں و آہاں کہ استیں شتریں، شتریں آہاں موقع نہ رستگ ات، چریشی ءَ چہ اگاں ورگ و وردن ایشاں گون نیست ات، بلے یقیناً ایشاں کہ استیں تفنگ و سلاح و دگہ چیز گون ات کہ دز و ڈنگانی کار آتک اتاں و آہاں کہ استیں درستاں چست کتگ ات و دریا دور داتگ ات و ایشاں ساماناں زرتگ ات۔ بلے دز و ڈنگ نہ بوتگ، آئی کہ استیں غازی بوتگ، آئی کہ استیں مجاہد بوتگ۔ دگہ ترکانی، پرتگیزیانی تاریخ ءِ توکا یک مردمے نام ایشاں نبشتہ کتگ کہ اتیں آل نوت، آل نوتک یا آل نوت۔ تو آل نوتک کہ استیں، کیگی ہملی شہر ءِ توکا ہملی ہمراہان و سنگتاں کہ استیں یکے النحوت ءِ نام ءِ سرا مشہور ایں کہ مئے شاعری ءِ توکا آئی ءِ ذکر ہر جاگہ استیں، النحوت۔ کہ آئی ءَ را پدا رندا وتی پیغام ءَ را داں ہمل ءِ کہ کشگ بیت۔ پدا شاعر کہ استیں ہمل ءَ وتی شعر ءَ، وتی شعر ءِ توکا کہ پیغام گوشی، النحوت ءَ را گوشی۔ تو زانگ نہ بیت کہ پرتگیزیاں کہ استیں النحوت ءَ را آل نوت نبشتہ کتا یا کہ استیں دگہ مردمے بوتا، آلی نوتک، دگہ مردمے بوتا، آلی نوتک نبشتہ کنا۔ پرتگیزی تاریخ دان نبشتہ کناں۔ تو مئے وتی جندے چمے تنی وھدے انگا بازیں چیز پٹ و پول لوٹاں۔ ما وت شتگ اتوں یا رندے دو ہفتہ من گوازینت دا لسبن ءَ پرتگیز آرکائیوزانی توکا۔ بلے پرتگیزی آرکائیوز کہ استیں، فائل تھا پرتگیزی نبشتہ کتگاں، دست سر نبشتہ کتگاں، تو انچیں قلماں نبشتہ کتگاں کہ تو ہچ ما و لفظی تو سرپد بوت نہ کناں۔ تو منی خواہش ات کہ اگاں من چیزے گندگا بیت رندا، اگاں مارا پرتگیزی سنگت ہستاں، مئے یونیورسٹی پروفیسر ما بشناں، دیم ٹرانسلیٹ کنگ فرماہاں، بلے من ہما موادانی جند کہ استیں درگیجگ، یک اسکالرے گوشتگ ات کہ لسبن ءِ آرکائیو ءَ یک فائلے درگیجگ کہ استیں، جوانی توکا سوچنی ءِ درگیجگ ءِ برابری آئے۔ ہمے وڑا کہ استیں ان آرگنائزڈ، یقیناً کہ استیں ٹپی جتگ اتاں، فائل را ساز چنا بستگ اتاں، تربت چے، کوئٹہ ءِ آرکائیو ءِ وڑا، بلے اے 93 یا 94 ءِ گپے۔ تو تنی وھدے بازیں کار و بازیں چیز بایدیں کہ در بیا ہم، تاکہ انگریزی ءَ ٹرانسلیٹ مہ بنت، تاکہ دگہ زبان ءَ ٹرانسلیٹ مہ بنت پرتگیزیانی۔ مردم ہچ گوشت نہ کن کہ باریں پرتگیزیاں گوں جنگ ءَ مردم کے کے بوتگ۔ و پرتگیزی کہ استیں ایشانی مذہبانی بارہ نبشتہ کنن، گوشی درا کافران و خدا منا محمد نام ایشان اوش کتا، حالانکہ دروغ، اگاں محمد نام اش ما اوش کتیں، پرتگیزیانی جنگ ءَ پد کہ استیں پرتگیزاں چہ شکست وارتا، ترکان و آ گوشن کہ ما کہ گوشتگ، ما وھدے گوشتگ کہ ما مسلماناں، گڑا مارا ایشاں کہ استیں آپ داتا، ورگ داتا، وتی لوگاں برتا و مارا کہ استیں راشن داتا و مارا ناخدائی داتا و مارا کہ استیں منزل ءَ رسینتا ہندوستان ءَ۔ تو اگاں اے کافر بوتینن تو ملک دینار کہ استیں، اگاں ملک دینار بادشاہ بوتا، حاکم بوتا گوادر ءِ، و ملک جلال الدین چک بوتا۔ تو گوشگ ءِ مقصد ایش کہ انگریزاں کہ استیں مریانا یا ہر کسا کہ وڑا جنگ کتا، دو جنگ لوگ تو ای کہ استیں آہانی ورژن ہے، حاکم ءِ ورژن ہے، حاکم ءِ حاکمیت ءِ مقابل قبول نہ کو، شرپسند مارا انو مرچی کہ استیں ما تو درا شرپسند ہے، خرابکار ہے، غیر قانونی ہے، پرے خاطرا کہ تبے گپا نہ جنا، کسے کہ تبے گپا نہ جنا، یا ترا ہر وڑے نہ، ما وت بگوشاں ہمے گپا کہ منا، من دشمنا گوشتا کہ تو شرپسندی، من بگوشیں ہم من کہ استیں بلوچی ءَ شر پسندی گوشن، اردو والا شر پسندی گوشن، نو شر و شر کہ استیں، شر پسند بلوچی شریں لبزے، بلے ما نوں مجبور ایں کہ ما اردو والا ہمے شر پسند ءَ استعمال بکناں۔ تو منی خیال ءَ کہ اے زیادتی بی، گوں مئے تاریخ ءَ زیادتی بی، مئے گوں قوم ءَ زیادتی بی، اے مئے کس روایت ءَ زیادتی بی، لہتیں مردم ءَ لانک بستہ، بلوچ ءِ ہرچی کہ روایت استیں، آہاں کہ استیں پادانی چیرا لتارگ، بازینا کہ استیں نبشتہ کتگ کہ چاکر لوڑی ءِ چک بوتا، چاکر چون بوتا، وا بوتا، یا نیمگا گوشن کہ چاکر ءِ ماڑی کہ آپسر و دستیں، مثلاً چاروگ نندا، ہانی کہ استیں شے مریدا گوشی، ناگہاں تئی گہگیر سرا برنت و من کلات دروازگ اندر انت، دگہ جاگہ یا لہتے نبشتہ کن کہ مردانی چاکری اسپا سستا، چاکر دران کرتا، ہانی راہ داتا کہ تو برو اسپا بچار۔ تو اے کسے تاریخ ءَ کسے جبر ءَ، اے کسے قوم ءَ گوں جبر ءَ کہ مخلوق کنگا، من نزاناں پہ زانتے کنگا یا پہ نازانتی کنگا، بلے منی دل ءَ زیادتی ہے۔ منتوار واجہ ڈاکٹر صاحب کہ شما مارا وہد دات، شرف دات، مرچیگیں مئے دیوان ءَ مارا باز سرپدی دات۔ شرفمنداں، مرچی مئے دیوان ءِ مہمان ات واجہ ڈاکٹر بدل خان صاحب کہ آ مرچی مارا بلوچ راج دپتر ءِ اور بلوچ اوریجن ءِ اور بلوچ ٹک و قبائل اور بلوچ لسانیات ءِ اور بلوچ گوں دری قومانی سیادی ءِ بابت ءَ مارا سرپدی دئیگ ءَ۔ شرفمنداں، مئے دگہ یک تران مراگشے، یک مراگشے استیں کہ اگاں شما کسے یا شہ واجہ جستے بیتیں کہ شہ واجہ ڈاکٹر بدل خان صاحب ءَ شمے جستانی تہا اگاں کسے ءَ دگہ جستے کنگی بیتیں، گڑا مئے نمبر ہمدے اسکرین ءِ سرا استیں کہ 00 بزاں +1 267 589 9882، بزاں 001 001 267 589 9882۔ مئے دیوان ءِ وہد ءُ پاس ہمدا آسر بوگ ءَ ایں، بلے اے گپ ءَ ما گیشیناں اور شمارا گوشاں کہ کجام مردم یا کہ مئے گوستگیں مراگش نہ چارتگاں، مئے راجدپتر ءِ سر بازیں مراگش بوتگاں اور ٹک ءُ ذاتانی سرا ہم بازیں مراگش بوتگاں، لسانیت ءِ سرا ہم بازیں بوتگاں، زبان زانتی ءِ سرا ءُ ایدگہ تہرانی سرا۔ کجام کسے کہ مئے مراگشاں نہ چارتگاں، باید مئے گدان ٹی وی ءِ ویب سائٹ ءِ سرا بروتیں یا فیس بک ءَ بروتیں یا یوٹیوب ءَ، گدان ٹی وی ءِ مئے اے گوستگیں مراگشاں بچاریت اور مئے اے مراگشاں دیما شنگ ءُ بہر بکن تاکہ درہیں بلوچاں مئے سرپدی ءُ آگاہی برسی۔ گوں چراگ بلوچ ءِ ہمراہی ءَ ہم رضا لوٹاں تاکہ دیمتریں مراگش ءَ زندگی شمئے وش بات۔